السلام سیدہ بنت رسول، السلام فاطمہ زہرا بتول، السلام دختر خیر الورا، السلام بانو مشکل کشا، السلام مصطفیٰ را نور عین، السلام مادر حسن و حسین، السلام زینت خلد بری، السلام رہبر راہ یقین، السلام معدن صبر و رضا، السلام مخزن لطف و عطا، السلام غم گسار عاصیاں، السلام دستگیر عاجزاں، در ردائے لطف خود پنہاں بکن، مادر مشفق بمن احسان بکن، السلام حضرت خیر النساء، از معین الحق معین بے نوا، از معین الحق معین